और आप थक तो नहीं गए, फ्रेश बैठे हो। अल्लाह पाक तुम्हें इस तरह खाने काबे ले जाए, हजूर दे मदीने ले जाए, इसी महीने ले जाए। अल्हम्दुलिल्लाह, الحمد لله العلي الكبير المتعال والصلاة والسلام على صاحب الشرف والكمال الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين الكريم ابن الكريم
یوسف بن یعقوب ابن اسحاق ابن ابراہیم او کما قال علیہ الصلاۃ والسلام یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے رحمت دا دریا الہی رحمت دا دریا الہی جو ہر دم وگدا تیرا جے کی قطرا مولا رحمت بخشے تے کی گھٹ جاندائی تیرا مسجد داخل ہویا غلاف کعبہ دے پیس تے نظر پئی دو ہفتے پہلے دیا یاداں تازہ ہو گئیاں ہن میں جب تک حرمین دا ذکر نہ کراں میرے کو تقریر نہیں کیتی جانی بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے سچی گل پیا کرنا دل دی بات پیا کرنا سبز گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے کبھی جب کعبے جاؤ گے تو آنا بھول جاؤ گے کبھی جب کعبے جاؤ گے تو آنا بھول جاؤ گے میں سوچدا سا پنجابی صاحب ہر تیسرے مہینے ٹورے رہندے وجہ کی ہے حضرات میرے دل چ آواز آئیے بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے کبھی جب کعبے جاؤ گے تو آنا بھول جاؤ گے بڑا پیارا جملہ ہے تمہارے سامنے ہوگا کبھی جب گنبد خضرا نبی پاک دے پروانے اتر پہ جاؤ تمہارے سامنے ہوگا کبھی جب پیارا سا کعبہ نظر جم جائے گی اس پر نظر جم جائے گی اس پر ہٹانا بھول جاؤ گے نظر جم جائے گی اس پر ہٹانا بھول جاؤ گے کبھی جب کعبے جاؤ گے کبھی جب تے بجاؤ گے تو آنا بھول جاؤ گے جملہ بڑے پیار والے حضور دے مدینے دے بارے نبی کے شہر کی سوکھی ہوئی روٹی میں لذت ہے نبی کے شہر کی سوکھی ہوئی روٹی میں لذت ہے شہنشاہوں کے گھر کا آب و دانا بھول جاؤ گے شہنشاہوں کے گھر کا آب و دانا بھول جاؤ گے کبھی جب تے بجاؤ گے تو آنا بھول جاؤ گے اللہم صل علی محمد وعلا آل محمد وبارک وسلم کما تحب وترضا فرنٹ سیٹ پہ بہ کے یا سیٹ بدل لے تو یا جاگ کے بہ سامعین محترم
واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی معززات مکرمات عزت مند اسلامی روحانی ماؤں اور بہنوں فیصل آباد دے غیور باشعور باوقار مسلمانوں اس مسجد عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ایدی زندہ دل انتظامیہ اور زندہ دل خدام دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضری اپنی رضا و رحمت واسطے قبول فرمائے ساڈا من بیٹھنا سننا سنانا خالق کائنات مالک کائنات اپنی بارگاہ اندر قبول فرما کے ساڈی نجات دا ذریعہ بنائے آمین جس طرح اج 2015 دے رمضان المبارک دے 12ویں روزے اور 13ویں شب اسیں اللہ دے کر کٹھے ہاں اللہ کل جنت کٹھے ہاں فرمائے آمین حضور دے حوض کوثر تے میرا مولا کٹھے ہاں فرمائے آمین رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دے پیارے پیارے خوشبودار ہتھاں چوں اللہ جامع کوثر نصیب فرمائے آمین حاجی عطا الرحمان پنجابی صاحب برادرم محمد اسحاق ریحان صاحب بھائی محمد جوید ہن انہاں نوں پنجابی کہیے کہ سندھی کہیے اے وی پنجابی نے چلو بھائی محمد جوید صاحب بھائی شاہ صاحب عثمان صاحب اللہ انہاں دیاں خدمات نوں قبول فرمائے حاجی بشیر صاحب دیاں سرپرستی اللہ قبول فرمائے تسی حضرات تشریف لے آئے ہو اللہ پاک تہاڈا چل آنا قبول فرما کے ذریعہ نجات بنائے ایک عظیم شخصیت دا تذکرہ کرنے او عظیم شخصیت کون ہے جنہ دا نام 26 مرتبہ قرآن پاک وچ آیا ہے او شخصیت دا تذکرہ کرنے جدے نام تے اللہ نے سپیشل ایک سورت نازل فرمائی ہے حضرات او شخصیت جدی زندگی امتحان اندر گزری آزمائش اندر گزری ابتلاواں اندر گزری اور جس شخصیت دی زندگی نو اللہ نے دنیا دے واسطے نمونہ بنایا او یوسف علیہ الصلوۃ والسلام دی زندگی ہے حضرات جنہ دا حسن و جمال اتنا اللہ نے بنایا کہ کائنات دے سونیاں دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں شب معراج ویکھیا انج لگدا سی جویں اللہ نے ادا حسن کلے یوسف علیہ السلام تے لا چھڑیا حضرات جدے حسن دی تعریف آمنہ دا لال کرے ساری کائنات دے سونے دا سردار کرے او یوسف کتنے خوبصورت ہون گے کون یوسف علیہ السلام حضرات جناب سیدنا یعقوب علیہ السلام دے لخت جگر جناب سیدنا اسحاق علیہ السلام دے پوتے جناب ابراہیم علیہ السلام دے پڑپوتے جنہ دی نسل وچوں اللہ نے انبیاء پیدا فرمائے سورہ یوسف حضرات 12 رکوعات مشتمل ہے اس دے اندر اللہ نے اپنے یوسف علیہ السلام دی داستان بڑی وضاحت نال بیان فرمایا اینو احسن القصص بھی کیا گیا اس سورہ اندر ایک سوز پایا گیا ایک تسلسل پایا گیا ایک روانی پائی گئی اس سورہ پاک اندر بڑے بڑے دکھی دلان دا دارو مل دے اس سورہ مبارکہ اندر بڑے بڑے دکھی دلان سہارا اور دلاسہ مل دے اور اس سورہ مبارکہ اور خصوصاً حیات یوسف علیہ السلام انما العسر یسرا دی عملی تفسیر ہے کہ تنگیاں تو بعد پھر اللہ آسانیاں بھی پیدا کر دینے بڑیاں منزلاں تے پہنچن واسطے اعلیٰ منزلاں تے پہنچن واسطے بلند مقاماں تے پہنچن واسطے انسان نوں مشکلات سفر بھی کرنے پیندے بڑے بڑے ٹف حالات چوں گزرنا پیندے پھر جا کے انما العسر یسرا دی تفسیر سمجھ آندی ہے یوسف علیہ السلام ایک با کردار شخصیت
ایک شرم و حیا دی پیکر شخصیت جناب سیدنا یوسف علیہ السلام، تھوڑی جی عمر، آلے 2 سال عمر سی کہ ماں دنیا تو ٹر گئی، اما راخل یا رخیل دنیا تو ٹر گئیاں، جناب سیدنا یعقوب علیہ السلام دے دل اندر اور زیادہ محبت آئی، پیار آیا، شفقت آئی، ترس آیا، ایک عمر تھوڑی سی، دوسرا اداواں پیاریاں سن، ایک عمر تھوڑی دوسرا اداواں پیاریاں، چھوٹی عمرے بڑی چوٹ لگ گئی کہ سر تو ماں دا سایہ اٹھ گیا، یارو جنہ دیاں ماواں دنیا تو ٹر جان لوگ کہندے انہاں نوں سینے لان والا کوئی نہیں، انہاں دی اکھیاں دے اتھرو پونجن والا کوئی نہیں، اللہ اکبر کبیرہ، ماں زندہ ہوئے لکھ وار وارے جائے، ماں زندہ ہوئے اپنی اولاد تو قربان ہو جاندی ہے، ماں زندہ ہوئے اپنی اولاد دا دکھ نہیں دیکھ دی، ماں زندہ ہوئے بھوکھاں پیاساں برداشت کر کے اپنی اولاد نال پیار کر دیے۔ جناب یعقوب علیہ السلام غم دی تصویر بنے کہ میرے یوسف نو لاڑ کون لڑائے گا، میرے یوسف دی انگلی کون تھامے گا، میرے یوسف نو آنگن چ چلنا کون سکھائے گا، میرے یوسف دا بستر کون بچھائے گا، میرے یوسف نو دودھ کون پلائے گا، لمیا سوچا اندر گم نے، اللہ اکبر کبیرہ، آخر مرثیاں اللہ دیاں، جو چاہے خالق کائنات کرے، اودے معاملات اندر کوئی مداخلت کرنے والا نہیں۔ حضرات تھوڑی جی عمر ہے، جناب سیدنا یوسف علیہ السلام بابا جان کو لائے، آ کے نا شیرے سیرے ابا جان دے سینے نال چمٹ گئے، بابا جان میں ایک رات دا سخنا سنانے، ایک خواب سنانی ہے، جی بیٹا سناؤ، اللہ دے قرآن نے اس معصوم دیاں گلاں قرآن بنا چھڑیاں، اللہ نے اس معصوم دیاں باتاں قرآن بڑا شریعاں، مالک کائنات نے منظر کشی کی تھی، نقشہ کھچے آئے، آ کے کی کہنے لگے، یا بنی یا ابتی انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأيتهم لي ساجدين۔ اے میرے بابا جان، رات میں خواب لے کے آئے، ایک سپنا لے کے آئے، سخنا لے کے آئے، اللہ اللہ اللہ، ابو جی میں کی ویکھنا، 11 جگمگ کر دے تارے، اللہ اللہ اللہ، 11 ستارے سن تے چمکاں ماردا چن سورج، رائی تو ہم لی ساجدی، میرے سامنے تعظیم چکے ہوئے نے، میری یہ تعظیم اندر مصروف نے، میری عزت و تعظیم اندر مصروف نے، میرے سامنے چکے ہوئے نے، اللہ اللہ اللہ، باپ کون ہے جناب یعقوب علیہ السلام نے، جنہاں نو اللہ نے تعبیر رویا دا علم عطا فرمائے، خواباں دی تعبیراں دا علم عطا فرمائے، اللہ اللہ اللہ، بیٹے دیاں 2 جملیاں دیاں 2 باتاں اندر سمجھ گئے، میرا بیٹا بلند بخت بننے والا ہے، یہ میرا بیٹا معصوم بچیے شانہ پانے والا ہے، تے فوری بول اٹھے، فرمایا یا بنیا لا تقصص رؤیا کا علا اخواتی کا فیقیدو لکا کیدا، دیکھی دیکھی میرے بیٹے، میرے شہزادے، میرے چھندے، اپنا خواب اپنے پائی جانا نو نہ سنائی، اپنے ویرا نو نہ سنائی، کیوں؟ شیطان بندے دا دشمنے حسد دی اگا جلا دے گا، حسد دی اگا بھڑکا دے گا، کیوں؟ اے شیطان بندے دا اے دشمن، جو پچھا مول نہ چھوڑے تے جمن تیلا مردیاں تائیں ویری ویرو مکھنا موڑے، پراواں نو پراواں دے خلاف کر دیندا ہے، اللہ اکبر کبیرہ، اے شیطان بندے دا دشمن پہناں نو پراواں دے خلاف، پراواں نو پہناں دے خلاف کر دیندا ہے، پائیاں دے اندر پھوٹ پیدا کر دیندا ہے، دشمنیاں پیدا کر دیندا ہے، ظالم زور ایڈا ظالم اے دوستیاں نو نفرت اندر بدل دیندا ہے، اللہ میری توبہ، اللہ میری توبہ، باپ کی کہہ رہا ہے، لا
تقصص رؤیا کا. نانا میرے بیٹے اپنے اپراہماں نو خواب نہ سنائی. چھوٹی عمر سی میں خواب نکلدا نکلدا نکل گیا ہے. بھائیاں نے کٹیا ہو کے کمیٹی بلا لیے اور بلا کے کی کہن لگے, یار بڑی دیر ہو گئی ہے ویکھ رہے ہاں, ابو جان دیا محبتاں ساڈے یوسف ال مرکوز ہو کے رہ گئی, بڑا پیار کردے نے یوسف نال, بڑی محبتاں کردے یوسف نال. اللہ اکبر کبیرہ, اے دا کوئی حل ہونا چاہیے. اے کہ کی حل ہونا چاہیے؟ کہندے او قتلو یوسف, آپا برا نو مار دئیے, آپا پائی نو خون کر دئیے, قتل کر دئیے. اللہ اللہ اللہ, او ساریاں بابا جان والی محبتاں ساڈے ول آ جان گیاں, او پیار سانو مل جائے گا. انہاں پائیاں وچ اک پائی بولیا اے اللہ اکبر کبیرہ. قرآن نے نقشہ کیجیا, قال قائل منہم لا تقتلوا, انہاں وچ اک بول کے کہندا اے پرا پراواں نو مار دے چنگے نہیں لگدے, پرا پراواں نو مار دے چنگے نہیں لگدے. اج مسلماناں ویکھ لے کنے کنے بدل سی بو لوگ نے, جنہ کرائے تے بدواش ونگارے کدے خلاف, اپنے ماں جمے پرا دے خلاف. اللہ اکبر کبیرہ, اے دکان دا رولا مکان دا رولے, اے بدماشاں نو پیسے دین دے میرے پائی تے حملہ کرنے, میرے پائی دا خون کرنے, میرے پائی دے تے حملہ کرنے. اللہ میری توبہ, اللہ میری توبہ. او ویرا زمین لب جاندیاں, دکاناں لب جاندیاں, مکان لب جاندے, ماں جمے پرا نہیں وہ لبدے. دنیا دی ہر نعمت مل جاندی ہے مگر ماں جمے پرا نہیں ملنے. اللہ اکبر کبیرہ, کہندا کی ہے کہ لا تقتلوا, پراواں نو پرا ماریا نہیں کردے, خون کرنا کوئی چنگی گال نہیں. اللہ اکبر کبیرہ, کہندے کی ہونا چاہیے؟ ہے کہندے کسے خون سٹاؤ, آپے کو قافلے والے کٹ کے لے جان گے, تہاڈا رستہ صاف ہو جائے گا. اللہ اکبر کبیرہ, منصوبہ بن گیا ہے, پرا نو وہ بھی منصوبہ بن گیا ہے. آگے آگے اپنے بابا جان کولے, شام دا ویلا ہے نا, آ کے کہندے ابا جان لے کے پروگرام لے کے آئے ہاں, ایک درخواست لے کے آئے ہاں, ایک اپیل لے کے آئے ہاں. جی جی بیٹا بولو کی کہنا چاہتے ہو؟ کہ ابا جان اساں سویرے شکار نو جانے, اساں سہراں نو جانے. اللہ اکبر کبیرہ, آ ساڈا چھوٹا ویر یوسف جدوں دی ماں فوت ہوئی, جدوں دی اماں رخیل فوت ہوئی, یہ چہرہ مرجایا مرجایا رہندا ہے, یہ غمگین تے پریشان رہندا ہے. ارسل ہمانا, ارسل ہمانا خدیر تا ویلاب وإنا له لحافظون. ابو جی اسی چاہنے ہاں بنیامین نال لے جا, یوسف نو نال لے جائیے, اوتھے جائے گا, کھیلے کودے گا, طرح طرح دیا چیزاں کھائے پیے گا, سیر کرے گا, اینو ماں دا دکھ بھل جائے گا. اللہ اکبر کبیرہ, آخر مطمئن کرنا شروع کیتا ہے. باپ کی کہن لگا, کہندے نہیں نہیں میرے بیٹا, مینوں ڈر لگدا ہے کتے دور چلے جاؤ, کو پھیڑیا آ کے بگیاڑ آ کے میرے یوسف نو کھا نہ جائے. کہندے ابو جی ویکھ لو نا, اسی پتراں دی فوج آ, پراواں دا جتھا وا, بھلا ساڈے کول پھیڑیا کیویں کھو کے لے جائے گا. مطمئن کرنا شروع کیتا ہے, لیکن لوگوں عقیدہ بنا لو, اندر دے راز کون جان دے, غیب دیاں خبراں کون جان دے, لکیاں چھپیاں کون جان دے. اللہ اکبر کبیرہ, کعبہ دے رب دی قسمے, جے پتراں دے اندر دیاں گلاں دا اللہ دے نبی نو پتا چل جاندا, کدے یوسف نو نال نہ بھیج دے. آخر نال بھیجیا تے کیوں بھیجیا ہے پتا کوئی نہیں, بڑا پلان کی بن چکی ہے, منصوبہ کی بن گیا ہے, پروگرام کی بن گیا. اللہ اکبر کبیرہ, لے گئے باپ نے تیاریاں کروائیاں, باپ نے بڑا سونا تیار کیتا, سونے کپڑے پہنائے. اللہ اکبر کبیرہ, مفسرین نے لکھے آئے, ایک تھوڑا جا کھانا بنا کے تیار کر کے, ایک پانی والا چھوٹا جا مشکیدہ دے چڑے آئے. او میرے بچے ہو, راستے عمر میرے یوسف نو بھوک لگے تے کھانا کھلا دینا, میرے یوسف نو پیاس لگے تے پانی پلانا, دیکھنا میرے یوسف نو بھکیا نہ رہن دینا. اللہ اکبر کبیرہ, بڑیاں نصیحتاں گردے آ رہے, تقیدہ گردے آ رہے نے. شہر تو باہر ایک بہت بڑا درخت سی نا, جتے لوگ اپنے مہمانوں سیاف کریا کردے,
اتو آ کے اپنے مہمانوں وصول کرے آ کر دے. اتو تک جناب یعقوب علیہ السلام چل دے آ رہے ہیں, راستے دے اندر تقیدہ کر دے آ رہے. اللہ اکبر کبیرہ, اینا پائیاں دا انداز کیے وارو واری یوسف نو اٹھان دے, ایک اٹھان دا دوسرا جھٹان دے, باری باری اٹھان دے جا رہے تاکہ ابا جان نو یقین ہو جائے اے میرے بیٹے یوسف نال بڑے مخلص نے, اے میرے بیٹے یوسف نال بڑا پیار کرن والے. اندر دیا گلاں تے اللہ جل جلال جان دے. اللہ اکبر کبیرہ, چل دیا جدو ویکھیا باپ اکیا تو جلو گیا ہے, باپ نسرا تو جلو گیا ہے نا. اللہ اکبر کبیرہ, ہن اپنے منصوبے تے عمل دیاں تیاریاں شروع کیتیاں, پیچھے مڑ کے ویکھیا باپ نظر نہیں آ رہا. اللہ اکبر کبیرہ, تے بابا جی عبدالستار کی کہندے نے, جنا پھائیاں اوے نال محبتاں موڈیاں اوپر سچایا, ہن اولے پائیاں دشمن وانگو اوپر زمین پٹکایا, تے دوسرے دے دل غصہ آیا او سخت تمانچے مارے, جس ول جاوے یوسف سونا اوہی مارن نوں آوے. اللہ اللہ اللہ, جناب یوسف علیہ الصلوۃ والسلام جدو ایک مار دے دوسرے ول جاندے, وہ بھی اگو چنڈا مار دے مکے مار دے, جناب یوسف حال پریشان ہو گئے, اللہ یہ کی بن گیا ہے, او میرے او پائیو اتنی جلدی محبتاں بدل گئیاں, اتنی جلدی اکھیاں پھیر لئیاں, اتنی جلدی تہاڈے انداز بدل گئے. اوتھے بڑا پیار کردے سو, اوتھے بڑیاں محبتاں کردے, نالے مار دے نے نالے کہندے نے, او دو شمسا والقمرا والقوا کی با, او بلا اپنے چنا تاریاں نو, بلا اپنے چن سورج نو جڑے تینو سجدہ کردے سن. اللہ اکبر کبیرہ, آ کے چھڑا لین ساڈے کولوں, بلا اپنے چن تارے نو آ کے بچا لین تینو. اللہ اللہ اللہ, سارے اپنے دل دیاں پڑاساں کڑیاں نے, کوئی چنا مار دے, کوئی چھڑیاں مار دے, کوئی مکے مار دے. اللہ اکبر کبیرہ, آخر کہن لگے دا کرتا اتار لو, کرتا اتارے آ گیا, کھو اندر لٹکان دی تیاریاں کیتیاں گئیاں. جان تے حیواناں نوں وی پیاری ہوندی اے, جان تے ڈنگراں نوں وی پیاری ہوندی اے, اے تے آخر انسان اے نا, اور انسان بھی کوئی معمولی نہیں, پیغمبر زیادہ اے. اللہ اکبر کبیرہ, بڑا جناب دیواراں نوں ہتھ پاڑ دیاں کوشاں کر دے, اے ہتھاں تے چھڑیاں مار دے نے, اے نائٹاں نوں چھڑانا چاہندے. اللہ اکبر کبیرہ, آخر جس ویلے کوئی اندر لٹکایا, اللہ پاک دا قرآن کہندا اے, او حینا بأمرهم هذا وهم لا يشعرون. فرمایا جب کھوج لٹکایا, اسا پیغام بھیجیا, میرے یوسف گھبرائی نا, اج میں تیرے جسم و جان دی حفاظت کراں گا, اج میں تیرے انگ انگ دی حفاظت کراں گا. اور دوسری بات اے وے سونیا, ایک ویلا آئے گا, ایک ویلا میں لے آواں گا, لتنبئنہم بامرہم ہذا, اج جڑا سلوک تیرے نال تیرے بھرا پہ کردے نے, اج جڑا سلوک تیرے پائی تیرے نال پہ کردے میرے آ سونیا, انہاں دی کرتوت اپنی زبانی سنائے گا, مگر انہاں دے وہم و گمان وچ وی نہیں ہوئے گا, انہوں پتا تک نہیں ہوئے گا, انہوں دے سارے ظلم انہوں سنائے گا, انہوں دیا داستان میں انہوں سنائے گا. اللہ اکبر کبیرہ, انہوں کھوند سٹے آتے بڑے راضی ہوں ڈے نہیں, اسی اپنے منصوبے چ کامیاب ہو گئے, اسی اپنے پروگرام اندر کامیاب ہو گئے. اللہ اللہ اللہ, جناب یوسف علیہ السلام آوازاں دیں دے, یا اخوتا اتدونی وحیدا, او میرے بھائیو مینوں کلیاں کتے چھوڑ چلے ہو, مینوں کلیاں کیوں چھوڑ چلے ہو, مینوں کس گناہ دیاں سزاواں دے رہے ہو, مینوں کس خطا دیاں سزاواں دے رہے ہو, میرا جرم کوئی نہیں, میری خطا کوئی نہیں, میرا قصور کوئی نہیں, اگر بابا جان محبت کردے نے دے اندر میرا کی قصور ہے. اللہ اللہ اللہ, او میرے بھائیو مینوں کلیاں چھوڑ کے نہ جاؤ. اللہ اکبر کبیرہ, مگر کسے نہ سنیا, باہر کھڑے ہنسے کھیلدے نے, کوئی کہندا میں نہیں چھڑی ہماریاں, کوئی کہندا جڑا خون نکلیا ہے یہ میرے مارن دا نکلیا,
ਹੋਏ। ਦੂਸਰਾ ਕਹਿੰਦਾ ਜਿਹੜੀਆਂ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਚੋਟਾਂ ਆਈਆਂ ਉਹ ਮੇਰੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਆਈਆਂ, ਆਪਣੀ ਆਪਣੀਆਂ ਸਿਆਸੀਆਂ ਪੇ ਜਿਤਾ ਰਹੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਹਜ਼ਰਤ ਵਜੋ ਫਰਮਾਓ। ਜਬਰੀਲ ਆ ਗਏ, ਸੁਣਿਆ ਕੀ ਨਾ ਏ ਯੂਸਫ, ਕੌਣ ਸਨ ਤੈਨੂੰ ਖੂਹ ਚ ਸੁੱਟ ਕੇ ਗਏ? ਜੀ ਭਾਈ ਨੇ। ਹੈ ਭਾਈ, ਕਦੇ ਭਰਾਵਾਂ ਵੀ ਭਰਾ ਖੂਹਾਂ ਚ ਸੁੱਟੇ ਨੇ, ਬਸ ਮਰਜ਼ੀਆਂ ਵਾਲੇ ਜੋ ਇਹਨਾਂ, ਕਸੂਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਜੁਰਮ ਕੋਈ ਨਹੀਂ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹੜੀ ਖਤਾ ਦੀਆਂ ਸਜ਼ਾਵਾਂ ਪੈ ਦਿੰਦੇ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਜਬਰੀਲ ਕਹਿਣ ਲੱਗੇ ਬਾਹਰ ਜਾਣ ਨੂੰ ਦਿਲ ਤੇ ਕਰਦਾ ਹੋਏਗਾ, ਕਹਿੰਦੇ ਜਾਣ ਤੇ ਹਰ ਕਿਸੇ ਨੂੰ ਪਿਆਰੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਅੱਛਾ ਫਿਰ ਮੈਂ ਤੇਰੇ ਬਾਹਰ ਨਿਕਲਣ ਦੀਆਂ ਸਵਾਲ ਕਰਾਂ। ਕਹਿਣ ਲੱਗੇ ਆਸਮਾਨ ਵਾਲੇ ਰੱਬ ਨਾਲ ਕਾਲਾਂ ਮਿਲਾਈਆਂ, ਉਹ ਆਸਮਾਨ ਵਾਲਾ ਜਦੋਂ ਚਾਹੇਗਾ ਮੈਨੂੰ ਆਪੇ ਬਾਹਰ ਬੁਲਾ ਲਏਗਾ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਆਖਰ ਲੋਕ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਬਾਹਰ ਨਿਕਲਣ ਦੇ ਰਸਤੇ ਬਣਾਏ। ਇਹਨਾਂ ਕੀ ਕੀਤਾ? ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਜਾ ਰਹੇ, ਖੁਸ਼ ਹੁੰਦੇ ਜਾ ਰਹੇ। ਛੋਟਾ ਜਿਹਾ ਜਾਨਵਰ ਤਬਾਹ ਕੀਤਾ, ਕੁੜਤਾ ਖੂਨ ਆਲੂਦ ਕਰ ਲਿਆ। ਬੜੇ ਮੁਤਮਿਨ ਜਾ ਰਹੇ, ਬਾਬਾ ਜਾਨ ਨੂੰ ਅਸੀਂ ਮੁਤਮਿਨ ਕਰਾਂਗੇ। ਜੈ ਮਨਸੂਬੇ ਦੇ ਤਹਿਤ ਰੋਂਦੇ ਜਾ ਰਹੇ, ਹਲਕਾ ਹਲਕਾ, ਫਿਰ ਹੌਲੀ ਹੌਲੀ, ਫਿਰ ਹੋਰ ਉੱਚਾ, ਫਿਰ ਹੋਰ ਉੱਚਾ। ਜਦੋਂ ਕਿਨਾਲ ਦੇ ਕਰੀਬ ਗਏ, ਬਾਬਾ ਜਾਨ ਦੇ ਘਰ ਦੇ ਕਰੀਬ ਗਏ, ਇੰਨਾ ਉੱਚੀ ਉੱਚੀ ਰੋਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਛੜਿਆ ਹੈ। ਜਨਾਬ ਯਾਕੂਬ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਰੋਣ ਦੀਆਂ ਆਵਾਜ਼ਾਂ ਸੁਣੀਆਂ ਨਾ, ਘਬਰਾਏ ਘਬਰਾਏ ਬਾਹਰ ਆਏ, ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ, ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਹੱਸਦੇ ਵੱਸਦੇ ਗਏ ਸਨ, ਖੈਰੀ ਮੈਰੀ ਗਏ, ਕੀ ਬਣ ਗਿਆ, ਰੋਂਦੇ ਆ ਰਹੇ ਨੇ। ਬਾਹਰ ਨਿਕਲੇ, ਘਬਰਾ ਕੇ ਨਿਕਲੇ, ਉਹ ਮੇਰੇ ਬੱਚਿਓ, ਕੋਈ ਮਾਲ ਡੰਗਰ ਨੂੰ ਪੇੜੀਆ ਪੈ ਗਿਆ ਹੈ, ਨਹੀਂ ਬਾਬਾ ਜੀ ਇਸ ਤੋਂ ਵੱਡਾ ਨੁਕਸਾਨ ਕਰ ਆਏ ਹਾਂ, ਇਸ ਤੋਂ ਵੱਡਾ ਨੁਕਸਾਨ ਹੋ ਗਿਆ ਹੈ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਉਹ ਮੇਰੇ ਬੱਚਿਓ, ਕੁਛ ਹੋਰ ਡਾਕੂ ਪੈ ਗਿਆ, ਨਹੀਂ ਬਾਬਾ ਜਾਨ ਇਸ ਤੋਂ ਵੀ ਬੜਾ ਨੁਕਸਾਨ ਹੋ ਗਿਆ। ਆਖੇ ਪੁੱਤਰੋ ਕੀ ਹੋਇਆ ਹੈ? ਕਹਿੰਦੇ ਅੱਬੂ ਜੀ ਅਸੀਂ ਦੂਰ ਚਲੇ ਗਏ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਅਸੀਂ ਸਾਜ਼ੋ ਸਮਾਨ ਕੋਈ ਯੂਸਫ ਨੂੰ ਖੜਿਆ ਕਰਕੇ ਚਲੇ ਗਏ। ਵਾਤਾ ਰੱਖਣਾ ਯੂਸਫਾ ਇਨ ਦਮਤਾਈਨਾ ਫਾਕਲ ਹੁਜ਼ੇਬੋ ਵਮਾ ਅੰਤ ਬਿਮੁਮਿਨ ਲਨਾ ਵਲਉ ਕੁੰਨਾ ਸਾਦਿਕੀਨ। ਅੱਬਾ ਜਾਨ ਉਹ ਜਿਹੜੀ ਤੁਸੀਂ ਫਰਮਾ ਰਹੇ ਸੋ, ਤੁਸੀਂ ਫਰਮਾ ਰਹੇ ਸੋ, ਅਸੀਂ ਸ਼ਿਕਾਰ ਕੋਲ ਚਲੇ ਗਏ, ਅਸੀਂ ਦੌੜਦੇ ਦੌੜਦੇ ਅੱਗੇ ਚਲੇ ਗਏ, ਯੂਸਫ ਨੂੰ ਸਵਾਲ ਕੋਲ ਛੱਡ ਕੇ ਵਿੱਚੋਂ ਜ਼ਾਲਮ ਬੇੜੀ ਆਏ, ਸਾਡੇ ਵੀਰ ਨੂੰ ਖਾ ਗਏ। ਪ੍ਰਭੂ ਜੀ ਪਰ ਤੁਸਾਂ ਮੰਨਣਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਬੰਦਾ ਜਦੋਂ ਝੂਠ ਬੋਲ ਰਿਹਾ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਪੈਰ ਕੰਬਦੇ ਨੇ, ਕਿਉਂ ਬਈ? ਫਿਰ ਬੰਦਾ ਆਪਣੇ ਆਪ ਤੇ ਵੀ ਕਾਬੂ ਨਹੀਂ ਪਾਉਂਦਾ, ਹਵਾਸ ਬੰਦੇ ਦੇ ਗੁੰਮ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਬੰਦੇ ਦੇ ਆਪਣੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਤੇ ਵੀ ਇਖਤਿਆਰ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ, ਬੰਦਾ ਕਦੇ ਇੱਧਰ ਖਿਸਕਦਾ ਹੈ, ਕਦੇ ਇੱਧਰ ਜਾਂਦਾ ਹੈ, ਪਤਾ ਚੱਲ ਜਾਂਦਾ ਬੰਦਾ ਝੂਠ ਬੋਲ ਰਿਹਾ ਹੈ। ਕਹਿੰਦੇ ਅੱਬੂ ਜੀ ਵਮਾ ਅੰਤ ਬਿਮੁਮਿਨ ਲਨਾ ਵਲਉ ਕੁੰਨਾ ਸਾਦਿਕੀ। ਅੱਬੂ ਜੀ ਅਸੀਂ ਭਾਵੇਂ ਜਿੰਨਾ ਸੱਚ ਪੈ ਬੋਲੀਏ ਪਰ ਤੁਸਾਂ ਮੰਨਣਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਪਰ ਤੁਸਾਂ ਮੰਨਣਾ, ਤੁਹਾਨੂੰ ਯਕੀਨ ਨਹੀਂ ਆਣਾ। ਤੇ ਨਾਲ ਕੁਰਤਾ ਪੇਸ਼ ਕੀਤਾ, ਅੱਬੂ ਜੀ ਵੇਖ ਲਓ ਕੁਰਤਾ ਖੂਨੋ ਖੂਨ ਹੈ, ਆ ਤੇਰੇ ਯੂਸਫ ਦਾ ਹੀ ਕੁਰਤਾ ਹੈ। ਜਨਾਬ ਯਾਕੂਬ ਨੇ ਵੇਖਿਆ ਕੁਰਤਾ ਤੇ ਮੇਰੇ ਲਾਡਲੇ ਦਾ ਹੈ, ਕੁਰਤਾ ਤੇ ਮੇਰੇ ਛਿੰਦੇ ਦਾ ਹੈ, ਜੇ ਜਲਦੀ ਨਾਲ ਅੱਖੀਆਂ ਤੇ ਲਾਇਆ ਉਹ ਲੋਕੋ ਚਿਹਰੇ ਤੇ ਖੂਨ ਲੱਗਿਆ ਹੈ, ਤੇ ਨਾਲ ਹੀ ਖਸ਼ੀਆਂ ਤਾਰੀ ਹੋ ਗਈਆਂ, ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਤੇ ਖਸ਼ੀਆਂ ਤਾਰੀ ਹੋ ਗਈਆਂ। ਅੱਲਾ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਹੱਥਾਂ ਦੀਆਂ ਤਲੀਆਂ ਪਿਆ ਚੱਸਦਾ ਹੈ, ਕੋਈ ਪੈਰਾਂ ਦੀਆਂ ਤਲੀਆਂ ਚੱਸਦਾ ਹੈ, ਕੋਈ ਮੂੰਹ ਅੰਦਰ ਪਾਣੀ ਦੇ ਚਮਚ ਪਾ ਰਿਹਾ ਹੈ। ਅੱਲਾ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਇਹ ਸਾਰੇ ਹੀਲੇ ਤੇ ਜਤਨ ਕੀਤੇ ਜਾ ਰਹੇ ਨੇ। ਯਹੂਦਾ ਕੋਲ ਖੜਾ ਕਹਿੰਦਾ ਉਹ ਭਾਈਓ, ਅਸੀਂ ਆਪਣਾ ਨੁਕਸਾਨ ਆਪ ਕਰ ਲਿਆ ਹੈ, ਇੱਕ ਭਰਾ ਵੀ ਜ਼ਾਇਆ ਕਰ ਲਿਆ, ਹੁਣ ਬਾਪ ਵੀ ਹੱਥੋਂ ਨਿਕਲਦਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ। ਯਾਰ ਅਸਾਂ ਤੇ ਆਪਣਾ ਘਰ ਹੀ ਬਰਬਾਦ ਕਰ ਲਿਆ, ਅਸਾਂ ਤੇ ਆਪਣਾ ਘਰ ਆਪਣੇ ਹੱਥੀਂ ਉਜਾੜ ਕੇ ਬੈਠ ਗਏ ਹਾਂ, ਭਰਾ ਵੀ ਜ਼ਾਇਆ ਕਰ ਬੈਠੇ ਹਾਂ, ਬਾਪ ਵੀ ਹੱਥੋਂ ਨਿਕਲਦਾ ਜਾ ਰਿਹਾ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਆਖਰ ਵਕਤ ਗੁਜ਼ਰਦਾ ਜਾ ਰਿਹਾ, ਇੱਕ ਵਕਤ ਆਇਆ ਨਾ ਹੋਸ਼ ਆਈ ਹੈ, ਉੱਠ ਕੇ ਬੈਠ ਗਏ, ਕਹਿਣ ਲੱਗੇ ਲਿਆਓ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦਾ ਕੁਰਤਾ ਦਿਖਾਓ, ਮੇਰੇ ਲਾਲ ਦਾ ਕੁਰਤਾ ਦਿਖਾਓ, ਮੇਰੇ ਯੂਸਫ ਦਾ ਕੁਰਤਾ ਦਿਖਾਓ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ। ਜਦੋਂ ਕੁਰਤਾ ਵੇਖਿਆ ਸੋਚੀ ਪੈ ਗਏ, ਮੈਂ ਵੇਖਾਂ ਤੇ ਸਹੀ, ਮੈਂ ਜ਼ਾਲਮ ਨੇ ਕਿੱਥੇ ਕਿੱਥੇ ਦੰਦ ਮਾਰੇ, ਉਸ ਮੂਜ਼ੀ ਨੇ ਕਿਵੇਂ ਕਿਵੇਂ ਪੰਜੇ ਮਾਰੇ ਮੇਰੇ ਯੂਸਫ ਨੂੰ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਬੜਾ ਟਟੋਲਿਆ, ਬੜਾ ਦੇਖਿਆ ਹੈ, ਕੋਈ ਦੰਦਾਂ ਦਾ ਨਿਸ਼ਾਨ ਨਹੀਂ, ਕੋਈ ਪੰਜੇ ਦਾ ਨਿਸ਼ਾਨ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ, ਤੇ ਕੀ ਫਰਮਾਨ ਲੱਗੇ? ਕਾਲਾ ਬਲ ਸਵਾਲਤ ਲਕੁਮ ਅਨਫੁਸੁਕੁਮ ਅਮਰਾ।
बचे लगता है कोई बाप नाल चाल चल आयो, लगता है कोई कारवाई पायो। अल्लाह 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 कुर्ते तो मनू मंदा है मेरे लाल नू बगाड़ा कोई नहीं खादा। अल्लाह अकबर कबीरा तुसी कहो बगयाड़ा खादा मेरा यूसुफ बदर मुनीरा, फिर कुर्ता किवें रिहा होए सलामत ए क्यों ना होया लीरा। क्या तुहाडे लालों बगयाड़ जंगल दा ओ निकलिया अजब नियारा, कुर्ते दा बेअदब न होया ते मेरा यूसुफ खा गया सारा। बच्चे लगदा को कारवाई कर आयो, कोई चाल चल आयो मेरे पुत्र नाल कोई चाल चल आयो। अल्लाह अकबर कबीरा ना ना बच्चे ज करनी नहीं सी चाहिदी, मेरी उम्र ते वेखो मेरा प्यार ते वेखो मेरे यूसुफ दी मेरे यूसुफ दी मासूमियत ते वेखो ना। अल्लाह अकबर कबीरा नीवियां पा ली अबू जी यकीन कर लो बगयाड़ा खा लिया है। इको जुमला बोलिया है फसबरुल जमील, فَصَبْرٌ جَمِيلٌ وَاللَّهُ الْمُسْتَعَانُ عَلَى مَا تَصِفُونَ فَصَبْرٌ جَمِيلٌ وَاللَّهُ الْمُسْتَعَانُ عَلَى مَا تَصِفُونَ। बच्चे चंगे लई कीती अच्छा फिर सबर ही भला इन सबर करांगा, अल्लाह मैनू मेरे सबर का अजर जरूर अता फरमाएगा। मुसलमानों रोसिया का महीना सबर का महीना है, जेड़ा बंदा सबर कर दे अल्लाह पाक की कसम अल्लाह सबर का बड़ा वड्डा अजर अता कर देंदे। की अजर अता करेगा? अल्लाह तैनू बाबुर रियान का दाखला नसीब करेगा। अल्लाह रोजेदारा तेनू की अजर देगा? मेरा मालिक तेरा जन्नत सोना घर बनाएगा। अल्लाह अल्लाह एवें नहीं मैं गली गली कहंदा फिरदा वाह वाह बरकत माहे रमजान दिया, खोल के कहो जरा वाह वाह बरकत वावा बरकत माहे रमजान दिया, सोने अल्लाह दे मेहमान दिया। बड़ी देर होगी शेर बनाए अपने बनाए, क्यों ना बार बार पढ़ा ईमान ताजा होंदा है। ए ता रहमत वाला महीना जी, ए ता सबर वाला महीना जी, नाले बख्शिश दा ए खजीना जी। सच्ची गल पुछो रुत्तां आ गई आ रब नूं मनाण दियां, रुत्तां आ गई आ रब नूं मनाण दियां, रातां आ गई आ रब नूं मनाण दियां। वेखो रौनक माहे रमजान दियां, सुन अल्लाह दे मेहमान दिया। मेहमान सदा बैठे नहीं रहते, आखिर मेहमाना जाने ही जाना। अल्लाह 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 ये चंद घड़िया का मेहमान है, रहमत बखेर के जाएगा। ये चंद घड़िया का मेहमान है, अपनी रहमत वाली यादा छोड़ के जाएगा। आजा मुसलमान दी एक घड़ी का ख्याल कर ले। अल्लाह अकबर कबीरा हजरात वजो फरमाना जरा कैसा रमजान अल्लाह ने नसीब फरमाए। दिल मोमिन दे पुरनूर होए, उच्ची कहो जिना रोजा खोलो तो कहो ना दिल मोमिन दे पुरनूर होए, विच खुशियां दे मसरूर होए। किवें सुन सुन के आए ता कुरान दिया, अल्लाह तुहाडा कुरान सुनना कबूल फरमाए। माशाल्लाह पंजाबी साहब ने खूबसूरत इंतजाम किया, बा लिखे शेख सुदैस शेख सुरै शुरैम माइकली इन्हां दे लहजे अंदर कुरान सुनो, अल्लाह की कसम है कुरान सुन के मजा आ जाता है। ईमान अंदर एक बहार पैदा होती है। कईयों ने माशाल्लाह मसीता च हाफज रखे ने, हाफज कड़े मशीनी हाफज कुरान का कुतरा करने वाले। يعلمون تعلمون الله اكبر سمع الله لمن حمده الله اكبر يعلمون تعلمون الله اكبر تے باہر آ کے مار کر لاندا گولی دی سگڑ نال انج کش ماردا نال کہدا سواد آ گئے نے 15 منٹ ترابیاں فرض عرش وٹ تے تینوں کی پتہ اللہ
قرآن دی عصمت دا قرآن دی قدر دا کعبہ دے رب دی قسمے لوگ لکھا روپے خرچ کر کے مکے جاندے مدینے جاندے کیوں زندگی دا پتا کو نہیں رمضان نے کوئی روز آنے رمضان نے کوئی روز آنے ویخ لو لگا جاندہ ہے رب دا پرہونا جی بڑی گرمی جناب بڑی گرمی کی خیال ہے مومن روزے نہیں رکھے اس تو ود بھی جائے تو انشاءاللہ مومن روزے رکھنے نے اور مومن موسمی نہیں ہوں مومن روزے اللہ دی رضا واسطے رکھ دے اللہ دی قسم ہے یہ روزہ نبھانا جسمانی طاقت دا کم نہیں ایمانی طاقت دا کم ہے سکے جے ماڑے جے بندے روزے نبھا رہے ہیں تے کئی ماشاءاللہ ساڑھے چھے چھے من دیا ناشا ٹائی ٹائی کلو دا ناشتہ ساڑھے تین کلو دا کھانے کہندا جے میں 12 بجے تک کھاوانا کاری صاحب نے انج مرن والا ہو جانا جنہیں نام مراد نے انج مرنا ہی نہیں اور مرتے تو پھر بھی جانے مگر رمضان میں روز نہیں آنا کتنے لوگ چلے گئے مگر آ رمضان آیا اللہ دی قسم او شہر خموشا اگلا رمضان بھی آئے گا پتہ نہیں کیڑا نصیبہ والا بہارا ویکے گا توجہ فرماؤ حضرات توجہ فرمانا ذرا یہ صبر والا مہینہ صبر والا اور صبر دا اجر اللہ پاک نے بڑا بڑا ہے لگا جاندا ہے رب دا پرہونا جی پھر قسمت دے نال آنا جی کیا زندگیاں نے انسان دیا واہ واہ رونقاں جناب یعقوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا فصبر جمیل اچھا بچو پھر صبری پلائے پھر صبری پلائے اللہ پاک کو میں اس معاملے تے مدد دا سوال کرنا یقیناً میرا مولا میری مدد فرمائے گا اللہ اکبر کبیرہ کہنے لگے جاؤ جاؤ بچیو میرا یوسف لب کے لے آؤ آگے باہر نکل آئے ادھر قافلہ آ رہا توجہ فرمانا ایک قافلہ آ رہا سی نہ ویکیا فضا اندر پرندے اڑتے نظر آئے یہ پرندے دا اڑنا اس بات دی دلیل تے یا تے پانی دا چشمہ ہے یا پانی دی کاٹ ہے اللہ اکبر کبیرہ انہاں قافلے والے نے ادھر دروں کو کر لے آئے جس نے قافلے والے آئے نا انہاں دو بندے پیجے جاؤ پانی لے کے آؤ انہاں ڈول پانی واسطے سٹیا جناب یوسف نے سمجھا ہوئے گا شاید پائیاں نو رحم آ گیا ہے شاید پراواں نو ترس آ گیا انہوں باہر کڈن واسطے ڈول سٹیا انہاں مضبوطی نال مال نو پکڑ لیا ہے انہاں ڈول باہر کھچیا جدو ڈول قریب آیا انہاں نال ہی رولا پچڑیا یا بشرا ہاذا غلام او قافلے والے سنگیو تے ساتھیو تنو خوشخبری سنائیے اساں ڈول تے پانی واسطے سٹیا مگر وچوں بڑا خوبصورت قیمتی غلام مل گیا ہے اینا قیمتی غلام ایڈا سونا سڑی اکھ نہیں آئی تک ویکھیا ہی نہیں اللہ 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 اینا کملیاں نو کی پتہ اے غلام اے کہ حسن دا ماہ تمام اے تے پوچھو نہ جا کے میرے یوسف دی اما کولو اے غلام اے حسن دا ماہ تمام اے اللہ اکبر کبیرہ حضرات گرامی ذرا توجہ فرمانا حالات دی تبدیلیاں حالات دے منحرا دی تبدیلیاں اے تے بندے دے وس دی گل نہیں اللہ پاک دا نظام اے نا ساری دنیا کو جیے نا ساری دنیا سونی اے نا سارے چہرے ہس دے نے نا ہر ایک صورت ہونی او ویرو پنڈ دکھان دی سر تے چا جس ٹھوڑی اس ٹھوڑی پنڈ دکھان دی سر تے جا جس ٹھوڑی ہے اس ٹھوڑی ہے پیا بندہ پاویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے کتے غم تو چھٹی ملدی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے وا مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے اما ہوا تے بابا جی آدم ہے کوئی ول انگوراں دی کچھ میٹھے نے کچھ کھٹے نے حالات دیاں تبدیلیاں حالات دا آنا جانا فطرت دا تقاضا انہاں باہر کڈیا دور کھڑے پرا ویکھ رہے سن قافلے والے کڈ لے جے انہاں نوں ترس آ گیا انہاں چھڑ دتا فاصلہ دور نہیں 9 میل سفر ہے
यूसुफ ने आके बाप नूं सारियां गल्लां दस देनियां, राज खुल जाएगा, बदनामी होएगी, बाप नाराज होएगा। ये दौड़े दौड़े आए, दौड़े दौड़े आए, आके कहंदे ओ काफले वाले हो, आ जिहड़ा गुलाम साडा नसीहत ते दौड़े आ गुलाम, आ जिहड़ा गुलाम तुसां कुएं चों कढ़िया है ना, साडा गुलाम वापस कर दिओ, ये साडा दौड़िया गुलाम है, ये तुहानूं वापस करना पएगा, या लड़ाई वास्ते तैयार हो जाओ, या तीसरा रास्ता आउंदा है वे मुख मका करो, लिआओ की देंदे हो, खरीद के ले जाओ। अल्लाह पाक दा कुरान कहंदा है वशरूह बिसमन बख्शिन दराहिम मादूदा वकालू फी मिन ज़ाहिदीन। इन्ना बेकदरिया भरावां ने, बेवफा भरावां ने, अपने सोने वीर नूं अल्लाह लाला चन्न नालों सोने वीर नूं खोटियां चवानियां दे पा वेचड़े आए, ते नाल की कहंदे नूं दूर ले जाओ, इहनूं करीब ना रहण देना, इहनूं दूर दीआं मंडियां च ले जाओ, दूर जाके वेचना। अल्लाह लाला नस जांदे दौड़ जांदे, इहनूं नसण दीआं बड़ियां आदतां, इहनूं बन नूर के ले जाओ, दूर ले जाओ। इहनूं सवारी ते सवार कर लिया, नाल बंदा बिठा छड़े आए, जा रहे ने जा रहे। अल्लाह अकबर कबीरा, जनाबे यूसुफ कह लगे ओ मेरे कारवां, ओ काफले वाले आ सरदारा ठहर जा, मैनू जांदी वार अपने बड़ियां दा, मैनू जांदी वार इहनां दा। अलविदा ते कह लैण दे, आखरी सलाम ते कर लैण दे। अल्लाह अकबर कबीरा कह लगे है अजीब गुलाम है, ओ जान छुड़ांदे ने, एडा कीमती खोटियां चवानियां नाल वेचिया, एदी कीमत इहनां नूं की पता, ते इह गुलाम एडा वफादार है, पिछे जांदा सलाम करा, मैं अलविदा कह के आवो, अल्लाह अल्लाह जदों पिछे आउंदे आवे के आना, कहंदे तैनूं तां वेछड़ा फिर आ गए। कहन लगे भराओ मैं तुहाडे नाल जाण वास्ते नहीं आया, ले ओ वत्तियो कुम वाओ सल्लिम अलैकुम, मैं तुहानूं अलविदा करन वास्ते आया, ते आखरी सलाम कहन वास्ते आया। अल्लाह अल्लाह अल्लाह, ते नाल की कहंदे ने, तुसों करां विच खुशियां सल, तुसों घरां विच खुशियां हो सन, ते असां नसीब जुदाइयां, रुके रहण नसीबां वाले नाल प्यारियां भाइयां। अल्लाह वल्लाह, हाथ चुमे दस्तारा चुमे, ते देवे नेक दुआई। फैसलाबादिया सुन मेरे यूसुफ दियां गल्लां, सुन एक मुसाफर दियां गल्लां, सुन परदेसी दियां गल्लां। अल्लाह वल्लाह, सर मुँह चुमे दस्तारा चुमे, ते देवे नेक दुआई। अल्लाह वल्लाह, ए दरबारी यकूब नबी दे, जाओ खुश रखे रब साई, ना देवे रब तुहाडे ताई कोई दर्द अजाब, तू सानू पावे इसी होर ज्यादा मिलन अजाब असानू। ओ मेरे बाप दी औलाद, ओ मेरे बाप दियां निशानियां, ओ मेरे अब्बा जान दे पुत्रो, मैनू भावें होर भी दुखाण, पर मेरा रब तुहानू दुखां तों बचाए, अल्लाह जल जलाल तुहाड़ियां कदम कदम ते हिफाजतां फरमाए। ओ वेच रहे मेरा यूसुफ दुआवां दे रहा है। अल्लाह अकबर कबीरा, ओना बेवफाई वाली हद कीती मेरे यूसुफ ने, प्यार वाली हद कीती है। अल्लाह अकबर कबीरा, जिसने काफले वाले सवारी ते सवार कर ले, किरां दे सैड तों काफला जा रहे, रास्ते अंदर कब्रिस्तान नजर आए, जल्दी नाल मेरे यूसुफ को इस सवारी तो नीचे उतराए, जाके मां दी ठेरी नाल चंबड़ के रोना शुरू कर छड़े आए। अम्मा तू ते सो गई है, मणा मुए मिटियां थल्ले, अज तेरे लाल यूसुफ नु मेरे अपरावा गुलाम बना के वे छड़े आए। अल्लाह अकबर कबीरा, पना खुदा दी इस जुदाइयों इंशाल्लाह पेश ना आवे, ते मावां बाज यतीमां थाई कौन कलेजे लावे। अम्मा जान
امام دی قبر تے روئی جا رہے نے اللہ اکبر کبیرہ ایک بندہ دوڑیا دوڑے آئے جنے زور دی تمانچا مارے اوہ کیتی جہی تیرے پہلے مالکاں کیا سی نس جانے دوڑ جانے نالے رو دے نالے کہن دے میں نس نہیں آ غرضہ دے نال تے نہیں آیا اے تیری میری اممہ دیئے اے میری جنم دین والی ماں دی قبر میں اپنی ماں دی قبر دی زیارت واسے آیا اینا پھر جناب سواری تے سوار کر لے منگل بمنگل قافلہ جا رہے اللہ اکبر کبیرہ ادھر باپ دا حال کیے رات بھی روندے نے دن بھی روندے نے اللہ میرا یوسف کدوں آئے گا اللہ میرا یوسف کدوں ملے گا اللہ جی دیا یاداں نے تڑپا چھڑیا ہے اللہ میرا یوسف شہزادہ کدوں میرے سامنے آئے گا باپ رو رہے ہیں بیٹا غلام بن کے منڈیاں جو جا رہے ہیں مصر قریب آیا مصر دے درو دیوار نظر آئے کہندے مصر آ گیا ہے کی ہونا چاہیے جن اپنے کپڑے چاڑ لو سواریاں نو پانی پلاؤ آپ بھی پانی شانی پی لیے ایک بولیا جڑا غلام خرید کے لیا میں ایدا چہرہ بھی تو لو چاروں میں چنگے وٹے جان گے جنا سونا لگے گا اتنا زیادہ ریٹ لگے گا جناب یوسف دا چہرہ تو لیا کپڑے چاڑ لے جب منڈی اندر گئے سامان ویچنا شروع کیتا ہے بولیاں لگنیاں شروع ہو گیا ایک نے آواز بلند کی غلام بھی ویچنا اچھی جگہ پہ کھڑا کر لیا آواز لانی شروع کی میں اشتری حاضل غلام الحبیب میں اشتری حاضل غلام اللبیب او کون ایڈے سونے غلام خریدے گا ہے کوئی ایڈا ایڈے پیارے غلام دا خریدار میرا یوسف کندے تیاتر کے کہندے اے گل نہ کہو میں اشتری حاضل غلام الحبیب نہ کہو اے اعلان کرو میں اشتری حاضل غلام الغریب ہے کوئی پردیسی غلام نو خریدن والا ہے کوئی اس غریب نو خریدن والا منو حبیب تے لبیب نہ کو منو غریب کہہ کے اعلان کرو ہے کوئی غریب غلام نو خریدن والا اللہ اکبر کبیرہ اکھیاں چ موٹے موٹے آنسو نے لیکن چہرہ ڈلکا مارے حسن ڈلکا مارے اللہ اکبر کبیرہ بولیاں لگنیاں شروع ہو گئی ادھر بھی قافلہ ادھر بھی دنیا آ رہی ہے جویں جویں مصر اندر آواز بلند ہوئی کہ مصر دیا منڈیاں چ غلام وکن واسطے آیا ایڈا سونا ایڈا سونا کائنات دی اکھ میں اج تک تکیا ہی نہیں نبی ہوندا ہی سونا ہے بولو ذرا نہیں نہیں ذرا اچھی کہو نبی ہوندا ہی نبی بچپن وچ وی نبی لڑکپن وچ وی نبی بلوغت وچ وی نبی جوانی چڑے تے پھر وی نبی بڑھاپے چ وی پر میرا کملی والا سارے سونیاں دا سردار کیوں اپنے محبوب دے بارے بھی دو جملے بولا سب سے آلہ برتر میرے مصطفیٰ سب سے آلہ برتر سارے بولو سارے نبی پاک دے غلام سارے بولو اللہ تعالی حوض کوثر پہ آئے سب سے آلہ برتر میرے مصطفیٰ بولو سب سے آلہ برتر بن کے آئے جو دنیا میں خیر الورا بن کے آئے جو دنیا میں خیر الورا سب سے آلہ برتر میرے مصطفیٰ اللہ اللہ روشنی چاند تاروں میں ایسی نہیں کملی والے محمد ہے جیسے حسین سب حسینوں جمیلوں کے ہیں بادشاہ سب حسینوں جمیلوں کے ہیں بادشاہ سب سے آلہ و برتر میرے مصطفیٰ بڑا پیارا جملہ ہے اللہ اکبر کبیرہ دونوں عالم کی جن کو سیادت ملی دونوں عالم کی جن کو سیادت ملی سارے نبیوں کی جن کو امامت ملی سارے نبیوں کی جن کو امامت ملی رحمت العالمی کا ہے ڈنکا بجا سب سے آلہ و برتر سونے مصطفیٰ حضرات گرامی توجہ فرماؤ ذرا بسم اللہ پڑھ کے ہاتھ نہیں کھڑا کر دے جڑے تھکے
ہے کون سکے دیکھ لو پر اے خدا اصل تھی تھکو کیویں پنجابی صاحب نے تمہوں اے تکبیر دے عظمت مصطفیٰ دے نعرے تے لا چھڑیا جدو نعرہ وجدا تسی پھر چارج ہو جاندے ہو جن کی بیٹری ڈاؤن ہو جاتی ہے دو تکبیر دے نعرے لگتے تسی پھر چارج ہو جاندے ہو حضرات اللہ پاک تہاڈے جذبات نو سلامت رکھے اللہ تہاڈے سینے اندر ایمان نو سلامت رکھے اللہ تہاڈی محبت سلامت رکھے اللہ اس میری مجلس اندر کوئی دکھی آئے تو سکھ دے دے اللہ کوئی بیمار آئے تو شفا دے دے ایک میری بہن پائی شہزادی امشیرہ نے دعا دی درخواست واسطے فون کیتا اللہ بیماریاں دور کر دے پریشانیاں دور کر دے دکھ مصیبتاں دور کر دے حضرات سنیے ذرا میں عرض کر رہا میرے پاک پیغمبر جناب محمد سارے سونے دے سردار بن کے آئے بعد دور نہیں جانا چاہتا سارے مصر اندر رولا پہ گیا مصر اندر رولا پہ گیا ہے ایک غلام وکن واسطے آیا وہ چہرہ غلام والا نہیں ہوتے کوئی شہزادہ لگ دے اللہ اکبر کبیرہ جدو قافلے ویکھے نا ادھروں قافلہ ادھروں قافلہ منڈی چرش پہ گیا وقت دا وزیر اعظم وزیر خزانہ عزیز مصر یہ سنیا کی مسئلہ ہے انہیں کہا جناب ایک غلام وکنا ہے ساری دنیا ویکھن جا رہی کوئی خریدن جا رہے کوئی ویکھن جا رہے اوتھے تے دنیا ہی دنیا اللہ اینا بھی جناب سواری بار کر لی آ گئے ہر پاسے دنیا ہی دنیا دنیا ہی دنیا سامنے کون کھڑا ہے پیغمبر جناب یعقوب علیہ السلام دا شہزادہ کھڑا ہے اللہ حسن دا ماہ تمام کھڑا ہے میں قربان جاواں بولی لگنی شروع ہوئی ایک اشرفیہ دینار تو بولی چلی اللہ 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 بڑھتی جا رہی ہے بولی چڑھتی جا رہی ہے عزیز مصر کہندا میں سونے دے برابر تول کے خریدن واسطے تیار میں سونے دے نال برابر تول کے خریدن واسطے تیار ہاں جنہ غلام دا وزن ہوئے گا میں انہیں سونا دین واسطے تیار ہاں ایڈا سونا غلام سبحان اللہ یہ تو غلام لگتا ہی نہیں یہ تو سارے محلہ دی زینت بننے والے یہ تو بڑے بڑے شاہی محلہ دی زینت بننے والے انہیں خریدیا لے گیا کر لے گیا ہے کر جا کے بیوی نو کی کہنے لگا اکریمی مفوائی اسا ایل فانا او نتخذہ ولد تیرا خیال کری کھانا پینا ناشتہ واشتہ سونا رہن سہن سونا بنانے یا تے پتر بناواں گے انج دے شہزادے ہوندے نے جے غلام بنا کے ویچیا تے بڑے منافع ملن گے کئی کل کی کئی گنے زیادہ منافع ملے گا یہ خیال کرنا ہے اللہ پاک فرماتے ہیں میں یوسف نو سونا ٹھکانہ بھی عطا فرمایا علم بھی عطا فرمایا حلم بھی عطا فرمایا اللہ اکبر کبیرہ وقت گزرتا جا رہے یوسف بڑھتے جا رہے جویں جویں بڑے ہوندے جا رہے حسن اور بڑھتا جا رہے اے عام بندہ وڈا ہوئے نا تو یوسف حسن دلکنا شروع ہو جاتا ہے حسن موت پہ جاتا کل تک کئی سونے جناب چہرے والے کئی والے کالے گھنگرالے والا والے مگر تھوڑا جا بڑھاپے دے آثار آئے وہ حسن ٹل گیا مگر میرا یوسف جویں بڑھتا جا رہا حسن اور دوبالا ہوتا جا رہا حضرات اتھوں ذرا میں بچ کے نکلنا چاہنا ادب دے دائرے اندر احترام دیا راہ چ نکلنا چاہنا حاشیے نہیں لانے چاہتا نبی دی ذات دا مسئلہ ہے اللہ اکبر کبیرہ ایک دن بند کمرے چ لے گئی ادھر تالا ادھر تالا ادھر تالا یقین ہو گیا کوئی ویکھن والا نہیں کوئی رشتہ دار نہیں کوئی واقف کار نہیں ایک کونے اندر دا سنم پیا ہے وہ دوپٹا پانا شروع کیتا جناب یوسف نے بی بی کی کر رہی خیر کہ میرا سنم ہے نا یہ پوجا کرنی ہے جس حالت اسی جانے یہ میں وہ حالت نہیں دکھانا چاہتی ہے بی بی تیرا ارادہ غلط ہے اور جنوں تو معبود منیا جنوں تو سنم منیا یہ تے تیرے کپڑے دے تھلے چھپ گیا ہے بی بی جی پوجا میں کرنا وہ دیکھو تو لکیا نہیں جا سکتا وہ دیکھو ہوجل نہیں ہویا جا سکتا اللہ اللہ یہ تیرا سنم ہے میرا سمد دے تو سنم تو لک جائے گی میں رب سمد تو چھپ نہیں سکتا اللہ اکبر کبیرہ تھوڑا آ گئی کدے گندی یوسف تیرے ہونٹ کنے پیارے
ਇਹ ਮਿੱਠੇ ਮਿੱਠੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦੀ ਹੈ। ਮੇਰਾ ਯੂਸਫ ਫਿੱਕੇ ਫਿੱਕੇ ਜਵਾਬ ਦਿੰਦੇ, ਬੀਬੀ ਮੌਤ ਨੇ ਆਉਣਾ, ਇਹ ਹੋਟਾਂ ਦੀਆਂ ਲਾਲੀਆਂ ਸਾਰੀਆਂ ਮੁੱਕ ਜਾਣੀਆਂ। ਇਹ ਯੂਸਫਾ ਤੇਰੇ ਰੁਖਸਾਰ ਕਿੰਨੇ ਪਿਆਰੇ, ਹੁਸਨ ਕਿਵੇਂ ਪਿਆ ਡਲਕਾਂ ਮਾਰਦਾ ਏ। ਬੀਬੀ ਇਹ ਹੁਸਨ ਦੀਆਂ ਚਾਰ ਦਿਨ ਦੀਆਂ ਚਾਂਦਣੀਆਂ ਨੇ, ਮੌਤ ਦਾ ਫੇਰਾ ਪੈਣੇ ਤੇ ਸਾਰਾ ਹੁਸਨ ਖਤਮ ਹੋ ਜਾਣੇ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਇਹ ਜਨਾਬ ਯੂਸਫ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਮਾਇਲ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੀ ਏ, ਕਾਇਲ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੀ ਏ, ਮਿੱਠੀਆਂ ਮਿੱਠੀਆਂ ਗੱਲਾਂ ਗਾਉਂਦੀ ਏ। ਮੇਰਾ ਯੂਸਫ ਫਿੱਕੇ ਫਿੱਕੇ ਜਵਾਬ ਦੇ ਕੇ ਤੜਕਾਈ ਜਾ ਰਹੇ, ਆਖਰਕਾਰ ਇਹਨੇ ਦਿਲ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰ ਛੜੀਆਂ। ਅੱਲਾ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਕੁਰਾਨ ਕੀ ਕਹਿੰਦਾ ਏ, وقالت حيت لك قال معاذ الله قال معاذ الله قال معاذ الله। ਜਦੋਂ ਦਿਲ ਦੀ ਗੱਲ ਕੀਤੀ ਵੇ ਯੂਸਫ, ਮੇਰਾ ਇਰਾਦਾ